السلام عليكم ورحمة الله وبركاته. گهدار تماشاوانی روداو خدای تعالی مش خیر و برکتا مها روجی محروم نکه. مها روجی گاوا گوتی خیر و خوشی و حسکرند که بدلی خلقی ده. لی جیرانتی دناو عالمی ده. ده مها روجی ده حسکرنکت که بدلی وانده. قالوا أولى إسلامي تشلو الجيرانتي نر جيران كيه بشيوان چنه مرو تشلو تعديل جيراني خونك أو ما فو حقي قو خدي تعالى داي جيرانا دا أولى إسلامي دا چيه بيخنبري ما عليه الصلاة والسلام چه درباري جيرانتي دا قوتي أف مجارهان وفان برسا أميش سيداي خو مازن هاروني بكن خطيبي جامعة قاسمو جباجاري قامشلو سيداي مت بخير هاتيه وجي بخير هاتن سرچاوي من خير صاغبه روجياتا بيروز به روجيا وجي بيروز به ان شاء الله هر سال بخير وخوشي به خدي تعالى في روجيج متوا قبول بك وچ كس ايرو مدبينه وغداري مت خدي تعالى جواجي قبول بك امين يا رب سيداي مي غاواغ اشتغالي كيد بجيرانتي بريخاني الجار قبل الدار جيران كي واولى اسلامي تشجم خستيد حقي جيرانتي ده بدەستپێکی ئەم بێژن بناوی ێزدانی دلۆڤانی دلۆڤین سلافی خوددا لەسەر ڕێزداری ما پێخەمبەری مە محەممەد و هەموو هەواڵ و هۆگری ویش پێخەمبەرە و برانی وینا و چ شۆبدارێ ڕێیاوانە و چ کەسێ درێیاوا پێخەمبەرە دەدمەشێ و سنەتاوا پێک دینێ بە عەمەلی خوا دوورە ئەم بێژن ئاخافتنی خۆ پشیرەتی خوا و ڕەجا مەژ رب العالمین ئیرۆ مە بنویسێ ژوا کەسێک و سنەتا پێخەمبەرژی عەلەیهی سەڵات وسەلام طەبقێنێ بە عەمەلی خوا بەری ئاخافتنی خوا جیرانتی ڕاستید مسلمانتیەدا ئەمکارن وەختێک و ئەم بێژن جیرانتی نەبەس ئەم فەرق و جوداهیکی تێخند ناوبەراوێ و براتیە دەیان ئەم بەشێکی باش قەت جوواکێ دەدنێتە نا جیرانتی ئەمکارن بێژن براتیە جیرانتی ئەمکارن بێژن مرۆڤاتیە ئەمکارن بێژن ینی چ تشتا نزیک جوواکی کۆمی هەفتووت کێ ئیرۆ جیرانتی ئەوە د مسلمانتیە دە ڕاستی تەرکیزێک عجیب لەسەر مسلمانتی هاتیەکردن سەر جیرانتیە مسلمانتیە تەرکیزێک عجیب لێکردە یعنی کوت ئاخافتنی پێخەمبەر عەلەیهی سەڵات وسەلام ببهیزێ و ت سنەتا وینات بشۆپینێ و تلێ تەماشە بکێ و ت بخوینێ وەک شەریتێکی تبەر چاوی خۆرە دەرباس بکێ یعنی تێ تشتنی عجیبش تەعاملە پێخەمبەر عەلەیهی سەڵات وسەلام د جیرانتیە دە تێ ببینێ تێ تشتنا ببینێ تێبێژێ دێمەک نەخوا ئەف کەسێ هەنێ نەجیرانێ پێخەمبەر بوون عەلەیهی سەڵات وسەلام ji ber wî lê jî wextê ku pêxember aleyhi salatu vesselam axaftineke xwe de dibêje la yezalu Cibrîl yusînî bil car ew ma zale Cibrîl yusînî bil car hetta zanentu ennehu seyuwerrithuhu yani yê bibe mîratxwerê min yani bêje hinde wasiyeta cîranan mikir hindî bê cîranê xwe miqate bi cîranê xwe miqate bi cîranê xwe miqate şîretan mitkê û wasiyeta cîranan mitkê ji ber wî lê jî tidmeyzênet edebiyatê me misilmana da em meyzênin gelek cara çîrokê pêxember aleyhi salatu vesselam derbas dibin yani wextê ku dibêjin em pesnê xwe jî pê dibedin em misilman pesnê xwe dibedin em bêjin ku cîranê pêxember aleyhi salatu vesselam çawa kesekî yehûdî bû yani wextê ku em vê nerînê em ku ferqa ku cudahî em bêxnetê de ferqa dînî em bêxnetê de enû ev ji olekî bû ev ji olekî bû ev pêxemberê olekî bû hatibû cîranî wî bawerî pê netanî ji ola برای وینا شریعتا برای وینا موسا بو مسلمان مبنابو دنگ ولو بدنگکی ولو بلند بجن جیران پیغمبر علیه الصلاة والسلام کسک یهودی بو بجه چه قاسی پیغمبر علیه الصلاة والسلام جرباش بو چه قاسی پیغمبر علیه الصلاة والسلام تکلیوی پیر خوش بون يهودي بخوال يعني جيراني مسلمان ابون واهل مدينه بون ابدا نبس يهودي تن يهودي تدبون خريستيان تدبون كسني دي تر تدبون حتى عبادي كفراجي فوت برست تدبون يعني كسن تدبون وقت بيجي خليطك تبليه بولو رنجين بو تبلو بيغمبر عليه الصلاه والسلام فرق جداهي نذكر نابره تكسيده سيداي ماغو جيران يعني ابي الكيله كامرو تدي قلتلك عربيه هي اوصى النبي بسابع جار يعني يقولوا اشتغاليك تي قلتن لي بيخمس سلام جيرانتيا قلتي حياه شل ماليجي جيراني حقي جيرانتي الاسلامي ده ايرو رو تيكرن يعني واقعي مدن
والله يعني مسلماني ما بي حقي بجيتينن أسكار مشتر بيجم إنه غيري جيرانتيا آمالا جيرانتيا سر مستوى دولتها إيرو دولتك ودولتك كلاك هاف ما أوجي نجيران أو قالك يخش في برساتة راستي يعني أم جيرانتي أم جويني طاقة طنق أم دركبن وينا يعني مثلا أم بيجن والله جيرانتي مالا وكلاك مالا مدو ديواري منو ديواري بهفدوفا يعني وقتكو أم بفير رنجي الجيرانتي بنرن معناه هنا مسلمانتي تبعي أمكارن بيجن مفرغان مجواتها وينا ما خست يعني ما كرد إطارك يقولوا طنق ده بتشوجك ده مسلمانتي وقتكو بيخنبر عليه الصلاة والسلام رب العالمين قوت يدا وما أرسلناك إلا رحمة للعالمين ديمك مسلمانتي جوي إطارك كسايتي وشخصي ووك بيجي تاخكي وددي واردنا براه دو درت كفي إيرو دجواكي دكو أم بنرن أم ولو برشافرا أم درباس بكن تدنري أمليات طنق بيبكن حتى يفرا أمليات طنق ميزين قلك جيران نبس جيران برانا مالي واد سر هفرن القاتك يدي تلقاتك يا يعني ديوارك نابراوي ويدا مي بهفرنا آخر تدمزين سلافي الهفدوناك تدمزين جارنا نيفي شافي دنجي وادر كتو دنجي وابلند بون وشر بفشون كدن تدمزين سر تشتكي بوج تشتكي يعني يانجي سر ميراتكي سر مالكي سر تشتكي تديب هفدو شون أو كدن أم نابجن بقشتي بل أفصل فيه نجي جواكي ده هنا صنفكي دي ترجي جواكي ده هيا أمكارن بيجن كسن كو وك أخافتنا ما كرديد بيجي بحفت بابانا جهنا هفدو تدمزين كيلك هفدو دنا جيراني هفن تدميزين جبراشي دين ترن خير وشر هفدو خير وشر هفدو دناج هفدو حزدكن دبرباري هفدو دضرابين شينا دب هفرنا كيف خوش يدب هفدورنا يعني تلويت كليا ويا شيرين تدميني عجيماي وتدبيجي خوزي هم حمد جفاق بفير رنجيبي أو جهة تقولوا هم شارع كده تكولانة كده فيتشت أم فيتشت جد بين فيجد بين سر مستوى دولتها أم بميزين سر مستوى دولتها إيرو البرشافي مايا البرشافي مايا إيرو تشتا تيخو ياكرن تشتا داري شاف أم بميزين أغلب يكي شيء دي ترى نابجي خير نابجي خير آفي سر هفدو قدكن كهرباء بس آفي سر هفدو قدكن خوينا هفدو درجينن هفدو تالان دكن ويران دكن خوينا هفدو حلال دكن ناموسا هفدو حلال دكن والبرشافي مايا عفرين برشافي مايا سريكاني البرشافي مايا كوباني البرشافي مبو كوباني رزقار بو يعني تشت هاتا سريوي حتى رزقار بو قريس بيل برشافي مايا إيرو أمفات شتال برشافي خود بينن تدميزين تشقاسي بهوفيتي بوحشيتي كلي في جيرانتي هنبون مخابن ند بس فيدي ده مخابنيت كرديا دوردة وقتيكو أم دليمتيكو فاشتن أم بيجين والله مسلمانا دولتك مسلمان تدميزين يبيشكيشياويت كي وسلو كمالي وينات تدميزين إيرود رمضان ده ديماني خدرت خي تشي مالي فقيرة روجي فطاري دكي وبوارد روني فطاري دخوي الأساس وتبيجي أزروجي قرين كارن بابي سر واقعي مسلمانا بقشتي أم بحثا خب يعني وقت أقول جمالي بشوك حيا مزنيج أبدا يعني وقتكم أم دستي خدينا سر برينا أم دستي خدينا سر برينا خو بيدهرن برينا ما إيرو برينا ما إيش عماك وأم دكشين أفا أم ميزين مال هاتا تالان كرن بحزاري مال باتا هاتن كوش بركرن ويران كرن وشتا آنين كو بلكي أو در بلكي أنا حتى جيراني هفدو بري جيراني هفدو بونجي دوي باجاري دا عين دوي باجاري مالي هفدو خوارن أبدا عين سريكاني دا عين شنغالي دا عين عفريني دا عين أي محافظة سوري دا ميزين ودولتي دي ترجي وك ليبيا وك تونسي وك مصري وك إيديتر وك يمني تلوا بنري لبناني تلوا بنري دنفسي كولاني دا وقتك وفرصة همت كفيتي دا دنفسي كولاني دا جيراني هفبون كريفي هفبون هفدورة دخوارن دفخوارن خير وشري هفدو دابون الأساس بلكي هناك جوانا قالك جوان مروفاتيك جدنا برهوا دا وقتك وتشتكى ولو قومي حمتش دانينا آليكي بونا آقرب بدنا هفدو كتن مسلمانتي دانينا كيلككي أخلاق دانينا كيلككي إنسانية دانينا كيلككي حمتش تجبير كرن وبدس فيكر سيداي إيرو مثلا بيجن سر مستوى محلي مكارم بيجن سر مستوى تاخا إيرو كهرباء متنا يعني آفا متنا وجيراني بيراوي هي يعني جنب بيجن كهرباء زيادة هي ود بإشي مجوتني إيه وقت بيلمي أسخو زاروكي خدي بكم مروج فيار بيتش نخوشيك في زمان مدل ما بيدا بوا أمكارن بيجن وك ركنك أخلاقي أركان أخلاقي مسلمانتي الإيثار ركنك أخلاقية تميزني ركنك كو أخلاقي جواكي ومسلمانتي تفدا كاري بيجل سروي ركني ترون الإيثار أزيتي دي آليكي
يعني إنسان شلو إنسان كات شلو لا يؤخذ بخنبر عليه الصلاة والسلام بيجي لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه إيمانا ويكسي تنيا حديثك ما آمن بي من بات شبعان وجاره إلى جنبه جائع وهو يعلم أفتشتهني يعني أم قالك يدبينين حتى في خنبر عليه الصلاة والسلام والله لا يؤمن سيجارت بيجي والله أو كسا نمؤمنا إيماناوي علماء بشكي سرباري سفكر يا بيني بينك بيجي إيماناوي نكاملة نابي خنبر شكرت بيجي والله لا يؤمن قالوا من يا رسول الله كي يا بيغمبر من لا يأمن جاره بوائقه يعني كسيك وجيراني وينا نكال خوش الشر بيخو بباريزن يعني هرتم ترسكي دنا انه ما ببيني عيبك ما ببيني كماسيك ما ببيني جبو خاطري الناف جفا كده ما تشير بك سر مسألة افيج قصور لنا مزي بركي ازفيدا ايرو وكهرباء واف ايرو بحزار مالباتها ايرو دمينن باف الحسجه الفابا جاري ميديتر تدمزين جيراني من ومسلمان وباوري ايماني واف خدي هنا تدمزين محطه افيل سروا قد كرن تدمزين كهرباء سروا قد كرن سيدايم براسي تقولجي بس قواك جيران كي من نفس المان يعني نج اولام به اولام تشج متخازق از درباري في جيراني نج اولام اس بير بدو بستين وقتك رب العالمين عز وجل آية بيروز دا برتوكا بيروز دا قوت واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين دودة بيجيتش يعني ميزنا مسلمان دي شلو شتكي أول باوريكي ددلي إنسان دا ديتشي واعبدوا الله ولا تشركوا به شيئا ديمك أفتشتهني باندورة كويل سروي باوريه هيا ويا البر والإحسان إلى الوالدين وبذي القربى واليتامى والمساكين ديمك تيكليكاوا بوي وحدانية رهيا ديمك وقتك وحدانيات بجيبه باوريات بخده هبه تشريكاش خده رچينكي معناوي افتشتهني بريزي وتماما وقتي خلالك بك فيدفات اشتادا ديمك خلالك دباوريه دهيا وقتك رب العالمين بيجي وعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا خلقا دي ترى هري طن فرتركر قوتشي وبالوالدين احسانا وبذي القربى فرتركر واليتامى فرتركر والمساكين فرتركر وهذا جارك دي ترفزي فري جيرانا والجار ذي القربى خصصان جيرانك تي يكو مرفاتيك نافبرات دهي نافبرات ويدهي يعني اغلب تفاسير علماء وك تفسير طبري وانا ده حمود بيجن اخافتنا هنا الجاري ذي القربى بجيرانتي مرفاتياته والجار الجنوبي والجار الجنوب شيا أفنا ميزاني إمام مجاهد وقتادة وحموجد بيجي فينا كرا إطارك هري فردا بيجي يهودي به مسلمان به مشرك به خريستيان به ما زال كيلكاتي ما دمت كيلكاتا دي جيرانتي بيجي فرق وجوده هنا كرتيتا والجاري الجنوب كي تنشتاتا بي والصاحب بالجنب حتى بيجي ريويك وبترب ريبارا ديشي هفالي خاري تدا أوجب منزلات جيراني تدا وابن السبيل وما ملكت ايمانكم سيدايم تشباندورا مهروجيل سر حسكر ناد ناف جيرانا دهي بفضل رب العالمين أمدناف جفاكي جدنا جفاكك عاطفي جفاكك روحاني دنا أوجي دين دار الحمد لله أوجي فضلك رب العالمين عز وجل تلملتي مدميزيني براني أخوا ملتكي مسالم ملتكي رحماني ملتكي كل شاف إيش جيراني خد كيد برباري ويتترابي تلميزيني بتهايبت وقتك قدامي بيروز هالو وك مها رمضاني وك ججنكي وك يعني مناسبة كله بسروادتي تدميزيني أو قريدانا هني برترد به خورترد به خوشترد به بتهيبت مها روجيدا قالك جارا ولو مظاهر هنا ولد جفاكي دا وقتي يكون بينيد شعر عدد كولانا دا برجافي مرة درباست بن ولد لي يكي شاد به تدميزيني يكي راشد سفري خوارن بري جيراني وخرا سلكك فراغ معونات يعني وقت بيجي اموري باقجيه يانجي خوارني بري جيراني خورا ناف ملد بلاكر ناس كي وناس نكي افتشتهني بر باندورا وهي يعني فضل رب العالمين ميزين افتشتهني جواكا مدى هين شيار وافتشتهني جواكا الحمد لله ما مستمازن هاروني ام قلكي سباسيات كن سربان اخفتني تيخوش سباستكن ساعه بلي قهداري هيجا ودلال هم بمين خير وخشيده حيا خلقك نو السلام عليكم ورحمه الله وبركاته.